اهلا وسهلا. اليوم اكلتنا برغل ومرقة بطاطا، تعتبر اكلة شتوية وبنفس الوقت للنباتيين. ونبدأ بسم الله. هنا عندي بطاطا وبصل وثوم مقطع، أضيف عليهم الزيت وملعقة سمنة، وأبدأ أضيف عليهم البطاطا. ونضيف ملعقة ملح وثلاث مكعبات مرق الدجاج، وأبدأ أحركهم لين يذبلون عندي. وبعدها أضيف الموية. ونغطيها. هنا عندي قطعت بصل وثوم، أضفت عليهم زيت وأضفت عليهم البرغل بعد ما صفيته طبعا. أبدأ أضيفه وأحط عليه ملح، مو مشان شي، مشان صحتك. وأشيل من المرقة وأحط على البرغل وأغطيه. هنا عندي قرب يستوي والبطاطا استوت، نبدأ نسكبها. وهذا البرغل تقريبا نضج ما شاء الله تبارك الله. نبدأ نسكب. والطعم يدوخ، لازم تجربونه. وبالعافية. لا تنسوا الاشتراك بالقناة وتفعيل زر الجرس. قناة كيتشن ميش.